زندگی دے راوی ملک عابد نواز بابل صاحب، ملک ناصر نواز اپݨے دور دے بڑے اچھے پلیئر۔ کیا بات ہے سر، زندہ باد۔ کیا بات ہے، ویری گڈ۔ واہ واہ سید واہ، زندہ باد۔ کیا بات ہے۔ سید جان شاہ صاحب، رئیس صاحب، شاہ صاحب بکھر۔ ہیرا بابا۔ 7 3 جی۔ لالا، عوام اڄ کل لائیو ݙیہدی ہے بس۔ ٹھڈ اچ نہ سفر کریندن، نہ خرچے کریندن۔ گھر ٻیٹھے ٻیٹھے جو لائیو مل ویندی ہے، وت انہاں کوں کیڑھی لوڑ ہے خرچیاں دی؟ کیا بات ہے، ویری گڈ۔ کنجے پھٹ یاد نہیں؟ شیئر کرو چا۔ 50 روپے گل، مہربان، شکریہ قریشی صاحب۔ سلطان احمد، عوام شروع لا توں سیاݨی ہے۔ قریشی صاحب، خوش آمدید آکھنے آں۔ صرف چس چاہندی ہے، خرچے نہیں کریندی۔ خرچے سٹیڈیم والے ڄاݨن، کھلاڑی اندے ہوسن۔ او سجاد خان سݨا، رانا سجاد۔ سجاد کونا ݙیساں، کن وی سلام کونا ݙیساں تیرا، میں تیرے توں ناراض۔ کیا بات ہے، ویری گڈ۔ کنوں بھٹی میں گھدی ہے۔ کیا بات ہے، ویری گڈ۔ قریشی صاحب نے لڳے ہو جی۔ بس سویرے توں لیٹ تھی ڳئے سجاد، تاں میں تیرے کول ناراض ہاں۔ ویری گڈ محبوب رحمت اللہ۔ کیا بات ہے۔ سلطان احمد کو ٹھیک آکھیا۔ اظہری بیٹھ رہی ہے میرے کول۔ یعقوب خان، دل دے وچوں والی ڳالھ ݙسا۔ کو ݙے دل دے وچوں والا حال۔ کریم مروت، عوام گھٹ ہے۔ عوام کونی لالا، بالکل کونی عوام، کوئی 100، 50 بندہ ہوسی بس۔ بھا نہ لا یعقوب خان۔ چلو اللہ کریسی کہیں میچ تے میں آساں تے تینوں سݙیساں۔ انشاءاللہ بھائی زبیر کا میچ دکھائیں گے آپ کو۔ زبیر کا میچ جو ہے نا وہ رضو کے ساتھ۔ ساجد اترا، فہیم احمد، زبیر دا میچ رضو نال ہے۔ لالا نکے بھٹی دے تصویر تے گزارا کر۔ یعقوب خان، I love you. اڄ میں قربان تھی، میں کہا I love you. نکے بھٹی نال سلام ہو ڳیا بھائی تیرا، یعقوب خان۔ خرم بلال، ساحر۔ عوام دی مرضی ہے بھائی، عوام مرضی والی ہے۔ ملک مزمل پوائنٹ دا کونی پتہ۔ صابر ہی غائب، چپ ہے۔ صابر ہی چپ ہے۔ میرے خیال میں نا آپ نوں کمنٹری کرݨی پوسی۔ نا، اے تو۔